चओ इहो घणे में ठारायूं? हा शुरू करां। हेॾे ट्राली घणो खाई वई आई? अदा बस कयो हाणे हले थो कस्टमर। भई भरेसि छा? हाओ। भाई शुरू? हा शुरू सभु आहे। यार वाह, उहो झुमका बि आई थो। हिकिड़ो किसो ॿुधायांव त। हा साईं हिकिड़ो अमरा हुजे, उहो ठग हुजे, पंहिंजे जुई में हुनखे सभु ताड़े आहे। तो मां सां ख़बर कई, मां वरी ॿिए सां कई, भाई ठग त वई हिन को परे वञी गाॾी में तुआरी में लॻल हो। हिन चयो न हाणे हीअं कीअं कयां, त सभु माण्हू मूंखे ताड़े विया आहिनि, रोज़गार ई नथो थिए। ज़ाल सां अची सलाह कई रहनि, हिन जुई में सभु ताड़े आहिनि, हाणे एतिरो टपड़ खणो हुजे भली। हिनखे चोर जे घर वॾी मिल्कत कान हुजे, हिनखे घोड़ो हिकिड़ो हुजे, उन ते ॿ रिलियूं ॿ ॿार रन खे चाढ़े खां ठगा ॾिनई। ॾींहुं ॿ पंधु करे ॿी का वञी जुई वसाए, चई अहिड़ी जुई वसाए जाते मूंखे कोई न सुञाणे, मां बि कंहिंखे न सुञाणां, पोइ उते ठगी शुरू कंदुमि। कंहिं वॾे शहर जो वञी पासो वरितई, सियारे जी मौसम हुजे, ॾिठई यार वॾो वण आहे हिकिड़ो बबूर जो बीठो आहे, उन जे हेठो वञी टपड़ा रखी। रन खे चई हाणे घोड़ो खपाए अचां अॻल, पोइ वरी इहो ॿ टे ॾिहाड़ा खाईंदासीं पीअंदासीं, शहर जूं घिटियूं सूहूं थियां, पोइ इहा ठगी शुरू कंदुमि। चई भली। हिते घोड़ो काई रोड सां वञे त हिकिड़ो अंधो बीठो आहे। सलाम वालेकुम। चई वालेकुम सलाम। वाह ख़ैरियात ॾिजांइ। चई हा त मां परदेसी आहियां, दुआ करे घोड़ो खपायां, कुझु मुल्ह करे त पोइ ख़ैरियात वाह जो ॾींदोमांइ। चई अलाह कंदो 100 को रुपयो मथे कंदी। चई जे 100 को रुपयो मथे कीअं त वाइदो रुपयो तुंहिंजो आहे। अॻे 100 रुपयनि जो वॾी ॻाल्हि हूंदी। हे साईं जीअं बाज़ार में पहुतो त को हसू फ़क़ीर जो चांवली बीठो हुजे। चई अरे घोड़ो ॾींदे त न? चई हा। चई वाह कर, चई 100 को रुपयो मथे। चई हे पैसा ॾे। हिन चयो इहो हाफ़िज़ वॾो भण सां को करामत वारो, इन खे रुपयो ॾेई वञा। जीअं मोटियो उन रोड सां त उहो अंधो बीठो आहे। सलाम वालेकुम। वालेकुम सलाम। चई वाह कहिड़ो? चई अरे घोड़े वारो। चई ॾे ख़बर। चई वाह जो तुंहिंजी दुआ लॻी, हे रुपयो थी वठि। हुनखे रुपयो ॾिनई अंधे। हिनखे चयो यार ॻाल्हि ॿुधे। चई चओ। चई मां 100 रुपये जो कॾहिं कठे न ॾिठो आहे, इहो ॾींदे मां ॾिसां जेकर। चई हे थी। अंधे वठी झोली में रखे हथड़ा लाए हेॾो करे गोॾा मुज करे वेही रहियो। चई हे छा थो करे? पैसा ॾे। चई छा जा पैसा? चई अंधो तूं मूंखे सॼे खे थो ठगे। चई चरियो त न थियो आहे भाई, ॻंढ संढ अंधे दाहूं शुरू कयूं। हेॾो वॾो माण्हू भॻाया। चई भाउ मूंखे अंधे खे तो ॾींहुं ॾिठो जो खसे। ॾिठो हे ॿाहिरियों माण्हू आहे, हिनखे ठूशा हणी रत ॻाढ़ो करे परे वञी पिटी कयूं। हिन चयो वञ पिया, मां त वॾो ठॻ हुउसि, पर हे त अंधा ई हितां जा अलाए कीअं आहिनि, चङा भला त अलाए कीअं कंदा मूंखे। यार मरी वियुमि। हाणे घर वञी रन खे छा ॻाल्हि ॿुधायां, रन बि चेड़ा का हणी पादरनि सां दून ई सुझाए विझंदी। कयां कीअं इन सलाह में बसि ईअं। ऐं मोटियो पोइ जीअं जो आयो त ॿार रांदि पिया खेॾनि, को पुछे वाह ॾियो ख़बर ॿारो, मां परदेसी आहियां, हिते का अहिड़ी मस्जिद आहे जाते मां राति सुम्हां, टपड़ो बि मिले, को मानी टुकुर जे मानी टुकुर जाते काथे गंज मिलंदी, पर ॿाहिरियों अच्छी मस्जिद थी, हेॾे न वञिजांइ जो हिते 4 अंधा ठग आहिनि, सॼे शहर खे तपाए ॾिनो अथनि। हिन दिलि में सलाह कई, चई ख़्यालु कई मूंखे चई तलाश ई इन्हनि जी आहे। चई न भाउ मां न वेंदुमि होॾे। पासो वठी ठगा ॾिनई। वञी मस्जिद में अॻल वञी वेही रहियो, ॾिठई यार उहो ई अचे थो। जीअं अची पहुतो, चई सलाम वालेकुम। हिन वरदी न ॾिनी। चई सलाम वालेकुम। हिन पुछो ई न, पाण खे पाण अंधे चयो कोई न आयो आहे। तॾे जी नुक मथे करे उन जे हेठो खां रिली लोटी पूरियल हुजेसि पैसनि जी, लोटी कढी ॿाहिरि 100 रुपयनि जो लोटी में विधई, कड़कड़ करे लोटी भरिजी वई। चई भला तुंहिंजी भेण खे कॾहिं न भरिबी आहे, अॼु हिकिड़े कुते पुट खे 100 रुपयनि जो सांधे हणी आयो आहियां त कना तार थी वई आहे न। उहो ॿुधे थो, हिन लोटड़ी खे रखे विच वठी मुला वेही रहियो। हिन पासो वठी वञी उहा लोटी खणी ॻंढ ॿधी कुंड वठी वेही रहियो। चई भली सभई चारई अचनि, सभिनि सां झेड़ो आहे। झटि थी दफ़ा ॿियो अची निकितो। चई सलाम वालेकुम। त उहो मुला वियो जेको न अॻल आयो। चई वालेकुम सलाम। अंधो चड़े ॾे ख़बर को शिकार लॻो फलाणा? चई यार मिड़ी 2 टे रुपया लॻा। चई यार मूंखे अॼु शाम जे टाइम में अहिड़ो शिकार लॻो, हिकिड़े चरिए बेवकूफ़ हथु अची वियो, 100 रुपयनि जो हणी आयो मां कुते जे पुट खे, ॾाढी लोटी मुंहिंजी कना तार लॻी पई, ॾसियांइ थो। हीअं जो आयो आहे तॾे जी नुक मथे करे लोटी में जो कढण खां हथु ठूठ थी ॾरे में हथु हलियो वियो। चई आए यार लोटी मुंहिंजी अलाए केरु खणी वियो? चई कुते जा पुट, हिकु अंधा ॿियो कयूं फुरियूं पिया, दुनिया जहिड़ी शइ लोटी में। चई तूं छा कंदो आहीं? चई मां तो जहिड़ो चरियो आहियां छा? चई आख़िर कंदो छा आहियाँ? चई मां वटि ॾंडो आहे न, अंदरि पोरो आहे, जेके पैसा हूंदा आहिनि ॾंडे में विझी मथां ॿुजो ॾेई छॾियां, ॾींहं जो बगलनि में राति जो साईं सिरांदी करे सुम्ही पवां, परवाह ई न। चई यार वाह यार इहो ॾंडो ॾिजांइ, मां बि अहिड़ो ठाराईंदुमि। चई न बाबा, चई असां तव्हां पाण में कॾहिं ठगी कई आहे, मूंखे ॾे मां बि अहिड़ो ठाराईंदुमि। चई हे थी पर जल्दी ॾिजांइ। चई हा। जीअं हुन ॾंडो साईं ईअं ॾिनो डिघो करे, त चङे भलो ॾंडो बि कढी वई पंहिंजे बगल में करे वेही रहियो। झटि गुज़री वियो, ॾंडो ॾिठी त ॾे। चई ॾे त ॾियां न, मां त ॾिठो ई न आहे। चई खला थी हरामी, ॿई ॼणा अंधा थी ॻंढिजी विया। उहो हुनखे चंबो हणे, उहो हुनखे ईअं कंदे टियों भॻो आयो अंधो। चई कंजरूं असां अंधा कयूं ठगियूं, तव्हां जहिड़े छा ते लुड़ाए ॾंडो लोटी भेंज अचणो, छा चकर आहे? चइड़े मुंहिंजी लोटी वई, जो मां ॾंडो ॾिसण खां ॾिनो वियो। चइड़े दुनिया जहिड़ी शइ ईअं रखबी आहे? चई तूं छा कंदो आहीं? चई मां तव्हां जहिड़ो चरियो आहियां छा? चई आख़िर कंदो छा आहियाँ? चई मां वटि रिली आहे, हिनखे गोद आहिनि, जेके पैसा हूंदा आहिनि गोद में विझी ॿ टे टाका हणी छॾियां, ॾींहं जो पुठाड़नि ते राति जो सेरांदी, परवाह ई न। चई यार वाह यार इहा रिली ॾे, असां बि अहिड़ी ठाराईंदासीं, असां हाली त तबाह थी विया आहियूं। چئي نه بابا مان نه ڏيندم. چئي نڙي اسان توهان پاڻ ۾ ڪڏهن ڪئي آهي توڙي مان کي ڏي. چئي چڱو هي ٿي. الا جيئن رلي ڏنئي ته ان سڄي رلي به کسي پنهنجو هٿن ۾ ڪري ويهي رهيو ڪنڊڙي وٺي. چئي رلي ڏٺو ته ڏيو. چئي وا ڏنئي ئي نه. چئي ڀلا توهان جي ڀيڻ کي چيان مان سائين نه ڇڏيانو. ابا انڌا اچي ڳنڍياسين هاڻي ڏسي ته ڪو ڌڪ چتائي هڻن جنهن جو جنهن کي لڳي ائين ٽڙڪا شروع ٿي ويا. ائين ڪندي چوٿون ڀڳو آيو چڙي ڀيڻ جا چڙون ڇا تي لوڙها مان ٿاڻي جي وٽ سام ته توهان جو ٻٽيڪو پيو اچي. هي ڏنڊو لوٽي رلي هي ڇا چڪر آ؟ چي واء سڀ اسان جي تباهه ٿي وئي هڙ ئي هلي وئي ته ڇا چڪر آ؟ چي توهان چريا آهيو پئسن جهڙي شيء ائين لڪائبي آ؟ چي تون ڇا ڪندو آهين؟ چي مان توهان جهڙو چريو ٿوري آهيان. چي آخر ڪندو ڇا آهين؟ چي مان کي جوتو آ نه هي ٻئي وڏا جوتا آهن انهن جي پي اندر وجهي پئسا ڪوڪا آڻي رات جو مسجد ۾ به نه لاهيندو آهيان پٽ پيرن ۾ لڳا پيا هوندا آهن. چي يار واهه اهڙو جوتو يار اسان به ٺهرائينداسين اسان کي ڏي. چي نه واهه مان نه ڏيندم. چي فلاڻا تون مان کي ڏي اسان تون پاڻ ۾ پراڻا دوست آهيون. چي ته هي ٿي پر جلدي ڏجانء. جيئن جوتو ڏنائين ته ڊگهو ڪري ته هن چڱي ڀلي اهو جوتو به وٺي ۽ ڪڙي ڪنڊ وٺي ٽڪا ڏنائين. جهٽ نه ٿي چيس جوتو ڏي. چي وا ڏي ته جيئن. چي گهلا تان جي ڀيڻ کي چيان مان سهي ڇڏيانو ئي نه. ابا چارئي ڄڻا ٿي پاڻ ۾ ڳنڍجي ويا. ڪٽي بي هوش ٿي ڪو ڪاڏي وڃي ڪريو رت ڪو ڳاڙهو لڳي ڪو ڪاڏي وڃي اونڌو ٿي ڪريو. هن ته سائين واهه آيو سڌو گهر ويو. رن چيس قرآن هڻئي هن مهل تون تون هي گهوڙي جي کپڻ ۾ پورو آهين. ٻار روئي روئي بک کان اونڌا ٿي سمهي پيا آهن. لوسي تون هن مهل ٿي گهوڙي جي کپڻ. چي بس ڪر لناڻي مٿو نه هڻ هي لوٽي ته ڏس رڳي دنيا ٿي. رلي جا تهه ته کول رڳي دنيا ٿي. رن جو ڏٺو ته رن ٺري وئي چي پير ڪاٿي ٿيون ته زور جا آهن ٿڪجي پيو آهيان. ٻه ٽي روپيا کڻي سائين واهين شهر ڏي وڃي بازار کان سائين ديڳڙي هڪ ٻه وتئين. ادا ٿالهه به وتئين، زهر جي ٿيلهي به وتئين، گيهه ٻيو چانور تانور جام وٺي اچي رنڪ جي هاڻي ڳالهه ٻڌو، هي چانور ٺاهي هن ٿالهه ۾ جدا رکي، هيء ٿيلهي ٿي زهر جي، اها سڄي انهي ٿالهه ۾ ٻرڪي، مٺائي گهڻي وجهي رکي ڇڏجانء مانجهي ڪم ۾ هن. چي هي ڪندين ڇا؟ چي تون ڇٽيل آهين تنهنجو ڇا وڃي انهي سان؟ رن ٺاهي تيار ڪر، چي نه پاڻ کاڌئي ته اڦٽ ٻارن کي کارائيندي به مري ويندين زهر ٿي، چي نه مان نه کائيندم. رن ٺاهي سائين ٻيو ڀت ٻارن کي کارايائين، اهو ٿالهه ۾ جدا ڪري رکيائين، زهر وجهي، مٺائي گهڻي وجهي، ٻرڪي ٺاهي رکي ڇڏيائين. هي جو جيئن وانء سڌو انهي انڌن وٽ. سلام عليڪم حافظ صاحب ويو ته وارا تون ڳاڙها لڳا پيا آهن. چي حافظ صاحب سلام عليڪم چيو آ وعليڪم السلام چي يار مان پرديسي آهيان منهنجو پيء مري ويو آ مان کي ختمو ڄارائڻو آ چار ڏنڊا وٺي ايندم ماني به کائيندا گاريون به ڏيندا تان حافظ آهيو قرآن جا قرآن پڙهندو دعا ٿيندي ڏاڍي چي ها وا اسان جو ڪم ئي اهو آ ٻيو اسان کي ڌنڌو ئي ناهي. چي، هل چئني انڌن کي ڪاهي سڌو آڻي ٻٻر جي ٽوڪ ڏيئي. انهي ٿالهه وچ تي رکيو. هن انڌي جو مٿان هو گهڻو کائي وڃي، هن جو مٿان هو گهڻو کائي وڃي ۽ مارنگ جهڙا مٽا ٺوڪيو. وٺي جو آ ڇوڪرو مٽا جو هئي ته وا ڪو ڪاڏي وڃي وات ٽيڙي ڪريو ڪو ڪاڏي. چارئي چٽ رن جو قرآن هڻي چار خون ڪري وڌائين. هي هاڻي ڪاڏي ڪندي؟ چي تون ڇٽل آ مان شهر ڪو ڏچو ئي لاهي ڇڏيو آ. هن کي پوري ٿي ڪاڏي چي تون ڇٽل آ تنهنجو ڪم ئي ناهي. هن سائين واهه وڃي روڊ تي بيٺو ته هڪڙو مزور بورئي موٽيو پيو وڃي لا ٻٽو اسان واري حمزي جهڙو. چي يار ڏي خبر مان پرديسي آهيان منهنجو پيء مري ويو آ هن کي پورائي مهرباني ڪري جيڪي پئسا چئين مان ڏيانء. چي 5 رپيا وٺندومانء. چي حڪم آ تنهنجو. 5 رپيا اڳي وڏي قيمت هئي. هن چيو يار ڏاڍو مزو ٿيو ههڙو چريو به آهيان 5 رپيا مقام جا. هي کوڙ مقامون مان اهي پوريون آهن، هل مان پوريانس ٿو. هي جيئن اڳتي هليا، چي يار ٻي ٻولي هڪڙي اٿي، چي ڪهڙي؟ چي يار ابو ڏاڍو ڏنگو هو، اسان کي پنهنجو وطن به ڇڏايائين، متان موٽي اچي، موٽي اچي ته پوري ڏيندين. چي اڙي موهه ڪڏهن مقام کان موٽي آيو آ؟ هن چيو هاڻي پيء هن جو مري ويو آ، هي چريو ٿي پيو. واقعي چريو ٿيو آ. ڀلا موهه ڪڏهن موٽيو؟ چي نه موٽي آيو ته مان پوريندوسانس. چي ٺيڪ آ. جيئن آيو ته هڪڙي انڌي کي هن ٻاهر ڪڍي رلڙي رکي مٿو اتي ٻين ٽنن کي اندر گهر ان ڪنڊ ۾ ٻه ٽي رلڙيون مٿو ڏئي لڪائي ڇڏيائين. هن کي ڏسي هن چيو، يار تنهنجي گهر ۾ ته واقعي ٻيو ماڻهو ئي ڪوئي ڪونهي، ٻارڙا ٿي ويا، تون آن؟ چي، مان ته توکي چيو ته مان پرديسي آهيان. چي، يار تون نه هل هاڻي مان پاڻ ٿو وڃي پوريانس. ڇا جي ڦٿيلا پٺاڙن تي رکي لاشا کي ڇا جا وينجارڻ جي بيهي وڃي اتي مقام تي لاهي گوڏي جيڏي چري هڻي ڇا جي الحد ٿي ڄنگهه وٺي ڌڪو ڏئي اڇلائي اونڌو پاسيرو جيئن آيو لٽي ٺاهيو کڻي موٽيو. جيئن جو آيو هن ڏٺو اچي ٿو پيرن جو کٽ ٿو اچي ته ٻئي کي ڪڍي اتي سائين ڏاڙهيون سڀني کي هڪ جهڙيون انڌائي سڃاڻ ۾ ڪاڏانهن اچن ته اهو لاشا جا ٻيو آ. هن چيو يار اچين ٿو نه چي ڇو چي واهي موٽي آيو چي مو چي وا ڏس نه چي اچي جو ڏٺئي ته رتي سڙي اچي هي منهن ۾ ٿي چانهه ماڻي ڪي ڪتي جا پٽ مو ڪڏهن موٽيو آ زندگي ائين نه ٿيو آ تون مون موٽي آيو آهيان، ههڙو سوئر آهيان. مان نه پوري ٿو ساهه آکا ڏي ۾ پئي. مان کي 5 رپيا نه گهرجن. چيو، الاء کي وڃان توکي 10 رپيا ڏينداسين، وڃي پوري اچيس. چي ته ٺيڪ آهي، 10 رپين جو آسرو ٿيس، هن کي کنيس. وڃي چيلهه جيڏي قبر هڻي، اونڌو ڪري، اڇلائي، لٽي ٺاهي، ٻه ٽي ڊنگر مٿو ڏئي کڻي موٽيو. جيئن جو آيو ته هن ٽئين کي ڪڍي انهي جاء تي رکي ڇڏيو. چي ته اچين ٿو نه؟ چي موٽي آيو ڇا؟ چي ها ڀاء. جيئن جو آيو تيئن لنبيون ڏاڙهيون ته سڀني جون هڪ جهڙيون هجن. ڏسي گهر اوڏي پڄيو ڏنئي چي اي مومي لاشان جا ظالم آ ڀيڻ جا. ائين عمر ٿيو آ يار صدين ۾ ائين نه ٿيو آ. اهو منهن موٽي ٿو اچي ماکو چلي پر اڳ ۾ هن پوري لٽي ٿو اچان نه اهو ڪيئن ٿو اچي چين ابا مٽريس مٿو مان نه پورو ماکي ته 10 روپيا ئي نه گهرجن چي ولي الله کي من توکي 15 روپيا ڏيندوس هن کي به لالچ ٿي سي 15 جي سيڌا رکيس ويڙهي رلي ۾ رلي ۾ ويڙهي کڻي پٺاڙن تي رکي ٺڪا ڏني جيئن جو ويس هن ڪاوڙ مون اهڙو چرو هنيو جيڪو مس پاڻ نڪو ڦٿڙي نڪري هن کي اندر ڌڪو ڏئي اونڌو ڪري اڇلائي جيئن آيو پاسيريو اونڌو اڇلائي ادا کي چوان لٽ ٺاهي ۽ کڻي موٽيو هت رات به پوئين وڃي ٿي اسر ٿي ويو ٽي لاش ڪتي پٽ پوري آيو هنن چوٿون ڪڍي انهي جاء تي رکيو جيئن هن کٽو پيرن جو ٻڌئون اچي ٿو چي يار اچين ٿو نه چي ڀلا موٽي آيو آ ڇا چي ها يار موٽي آيو اچي ڏسي چي نه وجائين مان کي اهڙو يار لاشا ڏمر آ اهڙو صدين ۾ ڪڏهن اخبار ۾ به ليک نه آيو جو منهن موٽي اچي يار هي منهن موٽي ٿو اچي مان نه پوري ٿو بابا هي ملائڪ الائي ڇا آهي مان نه پوري ٿو هتي بابا مائي نڪري آئي چيندا الله جو نالو اٿئي تون هي وارو پوري اچينس مان نياڻي توسان زبان ٿي ڪيان هاڻي توکي 20 روپيا ڏينداسين جڏهن موٽي آيو نه جنجير هڻي انهي ٻٻر ۾ ٻڌي اسان لڏي هليا وينداسين ڀلي ڪتا لاش کي کائن سي ڪنجر نه مڙندو نه تئين هي آخري وارو ته پوري اچي چيندا ٺيڪ آ هن سي گهڻي کائي سمجهو هاڻي آخري وارو به آهي 20 روپيا به ملن ٿا نياڻي به ايلاز ڪيا آهن هن کڻي اتي وڃي سين چوڻ ائين قبر نه کڻندو سانء ڪتي جا پٽ تون نڪري ٿو وڃين کوهي جيان کڏ پٽي کڏ پٽي ڪوڏر کڻي اچي ٿو وٺئي لاش کي ٽڪي مان کي چيان مان کان اڳ ۾ ٿو وڃي ٽڪر ٽڪر ڪري ڪتر ڪري رلي ۾ وجهي ڳنڍ ٻڌي ڪري اڇلائينس اندر ٻه ٽي ڊنگهر به مٿو ڏئي مٽي ڏئي پوري چيراڻي اڳ وٺي ويهانس، ولايت پنڌ تي وڃي ٿو، ٿڪائي ٿو وجهي پيو، پٺاڙائي صورت آ ڪن، چار لاش سين پوريون ڪا مذاق آ. اتون ڪو مقام منهنجي وٽ سان رستڙو هجي، اتي ڏينهن به ٿيو، باکڙي ڦٽي، سج پيو اڀري، واڻيو ڪو وڏي شاخ هجي ان جي وٽ سان ايڪو پيو پوڄا ڪرڻ پيو اچي صبح سان لوٽڙي مٿي تي، سري رام سري رام هن چيو ڀلا تنهنجي ڀيڻ کي جان سڄي رات منهنجي نيارائي پلٿي ٻاڌائي مهل وري ايڏانهن ڦريو ٿو اچي اکو اجرو لڳو سري رام سري رام هيڏي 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 هي ڇپي ويٺو جيئن نه واڻيو هن ڪو لانگها اٿي ٽپيو پير پير تي رکي ٺڪا جو ڪوڏر ڪڍرايو واڻي جو مڍي ڌوندو جنگ وٺي ڪيئي وڃي شاخ ۾ لوڙهي ڇڏيائين ريس ڪنار وهي ٿو اهڙي شاخ هجي انهي ۾ لوڙهي ڇڏيائين ته سج اڀري سڌو ٿئي موٽي اچي ڏي خبر چير اڃا تائين نه آيو آ چڙي اچئي پيو ڀيڻ چوت لوٽي مٿي تي سري رام سري رام اڇو اچرو لڳو چي پو چي پو با ڪوڏر هڻي ڪنڌ وڍي شاخ ۾ لوڙهي ڇڏيو مانس چير چڱو ڪئي رن کي چي چار خون مان ڪيا پنجو هن پانڊي به ڪيو آ چوا وي ماني کا چوا ماني کو مانکي پاسا پئسا ڏين متان موٽي نه اچي. جي جي جي.